Pana Gadu. Dadin Pana Gadu. That Balla to the past video past much come with that Chunka video. The Parashinalo. دا د پاره شي نه لو اچھا دا د کوریر کوم پس دا د کونیر اچھا دا د کوریر هاو دا پولا ته کول کونیر Agajan muskere da anta kasur. Takta kasur raf pari rata. Amob tadikaran tadrazanti. Da se shoki sako. Almari ko. بنا رب العزت نازیمینگا پینا عزت مند اورو کاک اینو اسے زیب دارو کچاری سے تو نما خدمت تی حاضر مسنن داڑے اسے نناسم قدیم و روایت سرے اراٹی کہرے چناتا ششغک شارٹی تو دس چھٹانو ششک کرننگ دائی چھٹانو لیکن اول خود ڈاکٹر صاحب پاو کہ نا انتاک مریضہ کراڑے راڑے ریو بس آغا صاحب دونے کے نن افتا سہولت نہ خاطرہ نن پانا بابا ایڈس کا کرے بری افتا پیندا کور مور دای کارے مارنگ تسلی رے بس نن پارے وانا دوست نن پارے نا وہ حاضرون نن صاحب بس افتی کی نن ٹائم کشان بس سنداری چونائے تا سنت کریں اور داڑی کرے اندہ سنت نہ کرے اندہ ششم مسک اور ولدانہ کرے واپس داڑی کرے دا سنگت آتے کہ وہ کرے سسمہ چے پروگرامس بس نن کرے بس سنندہ پروگرامی تا اٹینڈ کریں نک اور بعض بہتر طریقیٹ کریں نا خاطر مدارت مسک صاحب اور اللہ پاک کرے وہ نا پین اولادی تے پین روزی تے برکت شاغے اور بعض ماشاءاللہ کرے زندگی انتے نا وہ داڑی مطمئنو بعض مطمئنو میلک تے اللہ پاک نہ کرے بلو احسان سے آبادی کافی مسونے اور آبادی کرے کافی مسونے جناب اور داڑے کرے میلک تا سیر کرے اور پاٹلم ٹھیک ٹھاک کرے تسر ننے کو نفیر ننے پاٹ باز خدمتی ننا کرے صاحب اور مہمان نوازی کرے صاحب ننا کرے امیر خمیرٹی شامل اصول رابا روشن کرے باز کرے بہتر طریقیٹ کرے ننا خاطر مدارتی کرے مہمان نوازی مس باز لائن بش بھائی نرفو لائن بشن اینو بسوری داڑے ماشاءاللہ تو نم امر بسوری نم داڑے امر ساڑی جسو مثلا نا دعا سلام دا حسین مش بھائی تو سک بس اللہ کا کہ بسو ششغانو تو اشا بٹنگ پای بھائی اینو ایرغنا پروگرام کنتو نہیں تو ایرقوم بو بس انا ایرغ ٹھننو شامل وسلم پاٹلی کنگوری ماشاءاللہ ماشاءاللہ دس چاو منی گٹی چائے کو نہیں نا واہ واہ دا کرے آو چائے نا الائم بش منگل صاحب نہ گپاتی بنگو جمعہ خان صاحب نے دازی غناٹ کی نی ماشاءاللہ چائے ٹیٹ ویٹ کس نی اسولہ میں ارائی ڈول صاحب نم پیشل نہ بندگون دام نہ علاقہ نیمر نو دا حسین بش خاص دا ساسولیو نن کو لیڈیون بالکل دافتون دا حسین بش چنا کسی واقفی کنا مسنی تنتا ہمیں وقتن ننا افتا واقفی ہے مالوی سنگندا سے مسورا وقت اس کا پوتوٹی وقت لیکن ننا دعا سلام دافتو نرے او ماشاءاللہ دا سب مالوی تنتا والے زیادہ مالا سی تنتا دا سب لکالنگ مسور دائے پدائر سی جوفا انسان نمسور ایلونگ بشخار دائے کر دا سب مجھے مال کمی تنتا لیکن دافتا میرے سے بلو ننتون ای گول دافتون بلو کن کے میر کریں با کن تم بلو خدمت کریں کن کے بس شاباش شاباش تشا حسین بش دا سنی مارسی نہ باوے دا کامست اللہ تی سنے نہیں مارس اچھا دا خیر ٹرین خوشیٹی دا داس کا دا ششو دا نظام داس کا ارے بعد دولا مره دا استاد د خوايفنا چاپنگ مره نرا سراز دے مشاد فل خشی مرک سننا واہ هاو ولا ششنا وا پجتا ششنا میل ترنگنگ مره کوڑ سو مره بلو سسٹم مره پینے تو رادیات خیرے پینے تو ششنا دے خنے ششنا دے از مارو کو نہ پین دے خیر یاسر خان اچھا داڑی دا دا بٹین اوری داڑی دا بس سنوری اون کاری کچی یارن کچی کانا داڑ دا موسم کناڑ گرمی کی ولا آستے آستے کانا کچی نہ سیڈا اچھا دا مال دا داڑی دا کی سنوری تا دا دینت پارے دا صوبہ دیری تا خوافین کی صوبہ دینا تا شیوام پارتا واپس ایسن تا ڈو پانتا دا سے دو دا رٹنس کا داڑی کو دا سے بس انو جٹ سے ہم فرائی کینا تا اسے بش بھائی دا پاو کی دا دفتر پیونو وفق دا کل تا انت ایٹو دا وجہ انت پیونو تو تن سنت بس پیونو میں وقتاً تو تنون او اچھا دفتر مختلف رنگا کو دا دفتر نمنت پارے دا دفتر پانا خرغل بڑی خیسم بڑی مورک بڑی اچھا اشانے سی تو اس نے کراستن خڑکانا کسستارے اندن اشانے تسیتن دا مچمونا بے مونا بکو دا تخرغلو سی اراس دا او موننگا او تخرغل بڑی اچھا او ترے دے اے بٹیا تھا او ترے دے بڑی دغا کوتا دا زید ہاو
أنت بارا دادي دغر الناس بين تسكريس زي زي أنت مسودانا زن كيتا بين زن كتاو زي أچا زي أراك بازو وفت زي بارا أراك يسيتي والدغر بارا واه واه ها أچا دارا بيت كونيره بيت دا كل بي خرنا ولا تكونير أچا دا بيتا بنتي باوا كده راس دو خليسا دا خار جير كونن ها دا جير دا كل جرو او أچا بين داري مونا كان تري دا دفتا بنتي باوا كاني مونا برسيگر ठीक دا مزبوندي راسيت أچا دا مزجير دا مسجر او إيلو دا مزبوندي دا أچا دفتي كونيره كم بس كونير أچا دفتي ميل كونيره ده بار شروار دير أدا أنت بارك شروار دير شروار دير بس بنتنا دين شروار دير رو او دا أنت كاري مسيتي بريك دا بس صادر كونكته أچا دادي مسادر او أچا دادي دا ده بار ريچاسك ريچاس دادي چاو كم بس دا ده كومباس دا ده مقدم مسكونير دا كيسان كوردا ده بار ده بار شينالو دادي بارا شينالو أچا دادي كونيره كم بس دا ده كونير أچا دادي مكونيره او دا بولا تكل كونير آقا جان دا ٹھیک کرے دا وفتا بیکو دا تیرا ٹو جوڑ کرے دویٹی دا وفتا بیدام پارا دی بیدام دا تیٹی بیکو مستن کرے دا تافوگ سک دا سے مخلوق کمپک دائیں کا ایک تافوگ پھرنے رہا دا سے داف تے رغ بشرا دا خان سے دا تین دا تین دا شارٹین نا انتا چاری نا دا دی تین دا آقا جان مست کرے دا انتا کسر تختہ کسر رف پاری رہتا ہوں اموب تلتقار انتا رضان تھے دا سے شوکیسا کو آلماری کو دا سے وہ دا چار خلطی خانو دا پیشن نو وہ لوگ نظام مفیتون تھا دا چار خلطی خانو دارتی نظام تھی داٹی دا سراتم کہ وہ ساگ ماغز جوڑ کر داٹی وہ ساگ جوڑ کر والا کٹرت کی میدہ مری نا دا ہمیں مسلم ثقافتیہ گڑا کو داٹی ساگ جوڑ کر پلیٹا کو تھا دا دیگی دا چادانی وہ پلیٹا کو تھا دا دی پار جگ تو دا ہم جگہ ٹیم مری راتے ٹیم دا دن نمپانا گڈو دا دن نمپانا گڈو دا ٹی بلا تیرتا پاس بیڑے پاس مچ کمز و دا چنکا تیری بیڑے تھا